السلام عليكم إخواني أخواتي، مرحبا بكم في قناة لا بورس ماروكان. مرحبا بكم من جديد. إن شاء الله اليوم غادي نديرو اون فيديو ديال الاناليز ديال التحليل ديال سناب، الشركة الوطنية ديال الإلكتروليز والبتروشيمي اللي هي معروفة بالسناب اس ان او بي، وكتب اس ان بي، لو تيكر ديالها اس ان بي. Donc, Snap كنا عملناها déjà dans le passé plusieurs fois. Et غادي اليوم غادي نديرو comme une mise à jour، غادي نشوفو un petit peu في vu que c'est une action qui est très dynamique فيها beaucoup de يعني إلا شفنا من la reprise ديال الكوفيد الآن، فهي une des actions اللي عاود qui a repris le maximum يعني من parmi إلا شفنا غير من لا فان ديال الكوفيد الآن، فاحنا عندنا 139% ديال اللي رجعنا، اوكي، او اللي ربحنا الا دخلنا في هذا البيريود هذه ديال لا فان كوفيد. اوكي، دونك لو بورتري ديال سناب ا لون تيرم، دونك كيف قلنا كاينين تقريبا دو فاز ولا تخوا فاز. لا بروميير فاز من لانتروداكسيون ولا من لا كوتاسيون ديال 2007 الان، فاحنا كنا جو ميكسكوز 2016، فكنا حنا في ان ديسونت ا لونفير ا لون تيرم، دونك تقريبا 9 سنين ولا 10 سنين نقولوا ديال ان شوت ليبر ديال لاكسيون من شحال 1640 حتى لابوبري 76 درهم. فهذا فريمون كانت vraiment quelque chose de très négatif. من وراء هاد لا بيريود جات une deuxième période ديال un petit rebond، une petite reprise، وصلنا تقريبا 50% ديال لا بيرت. يعني كنا من هاد 2007-2016 وفي 2018 درنا ان روتراسمون حتى وصلنا حتى لمواتي 50% ابوبري، 50% ديال هادي وصلنا ليها. يعني رجعنا ديك 58 800 درهم كنا فيها هنايا. اوكي، من بعد ان غوتر واحد غوتور على باس حتى جا الكوفيد ابوبري، وحنا اوني اون ريبريز. دونك الشركه جو فوا بوكو دو باز في الميديا بان elle fait très bien, elle a profité de la crise. Il y avait des problèmes de les matières premières au début. Là, d'abord, il n'y en a pas de problème. Donc, il y a beaucoup de blabla, comme on dit, sur les réseaux d'information, les sites d'information. Mais à long terme, le picture, the whole picture, à long terme, on n'est pas sorti des bois, comme disent les Canadiens. Donc, on est toujours une action qui n'a pas donné de rendement aux actionnaires depuis longtemps. Okay? Donc, ceux qui ont investi dans ces zones-là, مازال ما رجعوش فلوسهم ولا مازال ما داروش بزاف. Par contre, les spéculateurs اللي كانوا دخلوا من هنايا وهنا فهم داروا quand même pas mal d'argent. Mais on parle ici le perspective d'un investissement à très long terme. Donc, à très long terme, on regarde depuis d'abord يعني 2016 الآن، حنا on a entamé واحد الكانال هوسيي هو هذا كنا شفناه les dernières analyses هضرنا على le même canal. Donc le point الأول ديالو درناه 2016، le point الثاني في هذا le retracement ديال 2018، et le point الثالث ديالو هنايا كان هنايا في هذا le retour ديال الكوفيد. On pourrait même يعني prendre هذا le point هذا قبل من الكوفيد. Okay. Mais ça reviendrait à peu près la même chose, très proche. Donc on peut même la faire l'exercice. On va juste okay. Bon, هذا le canal هذا إلا خديناه comme ça وعاودنا درنا ليه comme ça. Comme je dis قبل ça reviendrait les zones هادو تيبقاو à peu près les mêmes. Et à long terme, c'est pas une grande différence. C'est une estimation. Donc, le canal à long terme, هو اللي غيتراسي لنا le développement futur اللي كاين ديال
le prix يعني في les prochaines au moins jusqu'à la fin ديال 2022 اوكي هاد لو كانال هذا هو اللي غيتحكم في البرودوي في لو بري في الثمن ديال لاكسيون اوكي دونك حنا دابا في ماركو باننا حنا دابا وصلنا on va zoomer un peu plus on va le voir plus clair هنايا وصلنا لا لين ميديان ديال الكانال هي هاد لا بوينتي اللي غاينه دونك صافي دابا من شهر 6 وحنا هذيك لا لين ميديان تنحاولوا نفوتوها ونرجعوا دونك فتناها بليزيور فوا دونك هنايا في شهر 6 شهر 8 شهر 9 قربنا ليها وشهر 10 فتناها ورجعنا حتى حتى دونك حنا هاد الاسبوع هذا ديال لو 25 وصل لو بلو هو ديالنا هو هاد لا لين ميديان دونك هاد لا لين ميديان سي بيرتينونت il joue un rôle de résistance ok puis ça nous donne une pertinence ديال le canal quand une ligne médiane كتخدم مزيان ça veut dire que هاد الكانال هذا il est pertinent دونك هاد الكانال هذا غادي نديروه كنترولي شويه الشغل باش يبان لينا مزيان اوكي دونك الا خدينا غير une projection comme ça simple ديال le prix ديال l'évolution ديال le prix فاحنا غنكونوا حنكون chercher quelque chose comme ça aller dans ce sens اننا نتوشيو لو هو ديال الكانال يعني فين كاين دابا حنا في لا مواتي باغي نمشيو لو هو الكانال دونك هذا هو لو كور نورمال ديال البري وسط هذا الكانال هذا اسكو سا فا اريفي او با حنا نشوفوا شنو هما لي زوبستاكل لي زوبورتونيتي واش كاينه شي حاجه اخرى اللي تتفاليدي لينا باننا اون فا اريفي ايسي اول حاجه عندنا هو هذا النيفو هذا هذا النيفو اللي كاين هنايا ديال 1100 ابابري هذا النيفو هذا كان عندنا سي ان نيفو دو ريزيستانس ماجور اللي كيكوانسيدي بروش ان بتي بو مع لو هو ديال الكانال دوزيام الا درنا ان اكستنسيون فيبوناشي on va la refaire complètement là باش نشوفوها من الاول خلينا لو بلو با ici ودرنا une extension Fibonacci comme ça مع هاد لو بلو با هنايا فهذا nous amène ici dans هاد لي زو هذا حنا تنشوفو هو هذا 1000 هاد 1103 اوكي دونك لو 1103 ça nous amène في هاد لي لا زون هادي إلا درنا ليكستونسيون فيبوناشي ديال هاد ديزون هاد لا بيريود من 2016 حتى ل 2019 ودرنا ليكستونسيون فيبوناشي ديالنا غادي لنا 1100 ايسي اوكي إلا خدينا هاد لا بيريود الاخرى من شهر 8 2020 ودرنا ليها اكستونسيون فيبوناشي اون فا لا ميم شوز غادي تعطينا ابوبري la même chose. Ok, ça nous amène à 1100. Donc 1109, 1103. Donc la zone à 10, c'est une zone juste là, 1101, 1103. Donc le 1100 c'est sûr c'est un prix qui coïncide مع le haut ديال هذا le canal ici. حنا درنا comme ça mais يقدر يكون plus haut le canal يقدر يكون plus haut. C'est juste هذا le prix هنايا يقدر إلا كانت لا لو ميم مومنتوم لا ميم فيتاس اللي طلعوا بها يقدروا نجيو في هاد لا بيريود هنايا سينو الا كانت لا فيتاس ترو لونت فاننا نقدروا نبقاو غاديين كوم سا بلي لون دونك بروميير اوبجيكتيف عندنا ان موين تيرم هو هاد 1100 كي سي ان نيفو فيبوناشي تري امبورطون دونك هاد لا زون بلو ها هي اللي عملت هنايا غادي نديرو ليها لا كولور روج اوكي باش نعرفو بان سي زون de résistance majeure. Est-ce qu'on rentre maintenant d'abord? Non. Donc, on a l'obstacle à dire 871 هذا هو هنايا le plus ici. Donc, c'est un obstacle. Donc, si on rentre ici, il faut s'attendre à ce que si le cours continue, on a une résistance majeure ici. Il y en a plusieurs niveaux Fibonacci de 50% ici. 50% ديال هادشي الكبير 50% ديال هاد لي deux extensions Fibonacci تتلاقاو هنا دونك هاد النيفو هذا important qu'on franchisse هاد لا زون هادي
لانها زون مهمه بزاف. دونك الا شرينا هنايا فكونساتون هاد من 850 حتى ل 880 ابري ستين زون دو ريزيستانس ماجور اوسي. دونك باش نمشيو للفوق هنايا خاصنا دابور ندوزو من هاد البيريود هادي avant de penser à cette période là. Ok, donc هذا le portrait à moyen terme. À long terme on peut regarder probablement comme j'ai dit ici la vitesse comme تكونش غادي نجيو لهاد النيفو هادو هاد لا زون هادي اللي هي ما بين 1200 حتى ل 1300 ولا 1400 ابري. هاد لا زون هادي فيها دي نيفو فيبوناتشي تري امبورطون ميم طون فيها دي نيفو دو ريزيستانس ماجور اللي كانوا عندنا في الباسي. اوكي اي logiquement ça coïncide aussi avec le il a درنا غير هاد il faut comme ça يعني la même vitesse اللي كاينه ابري عندنا هنايا لوجيكمون نقدروا نجيو لهاد لا زون ديال 78% ديال هاد لا بيريود كبيره هاد لا ديسونت هادي لو روتراسمون 78% ديالها 1.68% ديال هاد ليكستونسيون الصغيره اللي كانت عندنا هنايا. اوكي اي لو هو ديال الكانال. دونك 4 chose qui nous montre que c'est un niveau à moyen terme اللي هنايا يقدر يكون في 2024 2023 شي حاجه comme ça dans 3-4 ans on peut aller jusqu'ici. ok donc ça nous donne واحد 60% okay. اللي هي ما بين ديال بلو فاليو من دابا حتى لهاد لا بيريود هادي ديال 1200 حتى 1400. دونك هذا à long terme moyen terme هذا هما لي بيرسبكتيف اللي كاين. دونك اون بارل ماتنون هنا ما تنهضروش على لو با ونهضروا على لو بلو هو. سي لا كان لو بلو با فانه si ça arrive on va aller voir nos indicateurs techniques واش كاين شي. Les indicateurs techniques ديالنا sont tous en divergence négative. ok donc ici et ici MACD. ok on va la faire ça plus clair. Sur le on fait de plus en plus des sommets plus hauts, mais le RSI il fait des sommets plus bas, MACD la même chose. On est en surachat le stochastique d'Iana. Donc pour le moment, et ça se peut qu'il y a un retracement ici, et le retracement, c'est sûr, on va attendre l'évolution de prix avant d'analyser واش فين غادي تقدر تهود. le plus facile هو اننا نقولوا بانه on peut aller لهذا النيفو هذا اللي كاين هنايا 577 هو اننا نديرو كومسا يعني اننا نهودو لو با ديال الكانال سا كوانسيد مع هاد النيفو هذا 545 نو 580 ابري. اوكي هذا 580 en même temps ça nous donne هاد النيفو هذا هنا probablement ça va coïncider مع le bas ديال الكانال et le bas de canal aussi. On va voir c'est quoi, c'est au niveau des Fibonacci dialo. Ok 1,50%. donc si on dit ici un retour à ce niveau là, on va le faire en vert. Ça correspond à un bon point d'entrée supporté par le niveau de le plus haut ici et les niveaux aussi les canaux dans le passé des supports résistance. Le bas de canal, le 50% de Fibonacci de la période de là. Donc un point d'entrée ici à moi si un retour en bas de 580 dans cette zone là. ok
Donc ça c'est les perspectives il هضرنا على الويكلي. OK. Donc on a vu deux scénarios, un scénario اللي مشينا لفوق وان scénario اللي هودنا لتحت. OK. شو الويكلي الديلي وغادي نشوفوا شنو هما لي سيناريو مويان تاع نقولوا ا كور تاع. جي 4 كانو ici مي غنحيدوهم باش ما يبانش لينا باش هاد لو كانال الاول اللي عندنا هنايا كان عندنا فتناه تراسينا ان دوزيام تراسينا ان تروازيام فين كاينين دابا غادي نحيدو هاد الاولين هادو لانهم اون نا بلي بوزوان lui on n'a plus besoin on va garder seulement هذا اللي هو actif ونقصوا ليه شويه في هادشي ديالو باش يبان لينا هذا. اوكي دونك هاد الكانال هذا سي ان كانال اكتيف اللي هو ان كلوناج ديال دو كانو قدام كان عندنا. لو كانال كنا فيه عاوتاني هذا هنا وكلونيناه فوق من اللي فتنا دونك هذا غادي نحيدوه. on va laisser juste celui-là et on va lui changer les couleurs باش نخدمو une autre couleur donc c'était on right. OK donc là حنا دابا فين كاين البري كاينين دو كانو ça c'est في الديلي باغ اكزومبل. première des choses le moyen mobile وداكشي كلشي مزيان يعني y a pas de quelque chose de négatif في الديلي. الا خدينا في البيرسبكتيف اننا on va continuer en haut فاول اوبجيكتيف اللي عندنا هو هاد لو بوين هذا هنايا اللي تيجي مع هاد 900 لا زون ديال 900 ها هي هنايا وغادي نديروها بلو روج. اوكي دونك بروميير نيفو هاد لو بوين هذا فيه لانترسيكسيون ديال هاد لي دو كانو لا لين ميديان اي لا لين ديال لو هو ديال هادي ديال هاد لو كانال هذا اللي عندنا. اوكي نحيدو هاد لو بتي كانال هذا ما غاديش نخدموه بور لو مومون. اوكي دونك عندنا هاد لي دو بوين كوم سا كيتقاطعوا. ثاني حاجه عندنا هو هاد الا خدينا نحيدو هاد فيبوناشي هادي فوالا غوفير كوم il faut كوم سا. خدينا لهاد لو بوين ا بي سي ودرنا ليكستونسيون فيبوناشي ديالو غادي نشوفو غادي يعطينا exactement un objectif futur qui correspond هاد لا زون هادي اللي هو 892 دونك 892 حتى 900 هاد لا زون هادي فهو نكبرو شويه هاد on va la mettre plus bas comme ça. دونك هاد لا زون هادي سي une زون فيبوناشي عندنا نيفو 1.61% ديال هاد لا بيريود هادي سكي تري بيرتينون بلس لي دو كانو كيتلاقاو. دونك امتى ندخلو هنايا c'est sûr s'il y a on voit qu'il y a ici واحد هاد النيفو هذا ديال 807 هاد 807 هو هذا هنايا داكشي غادي نديروه كوم سا. الا لاحظنا بانه يكونسيد مع هاد لي سومي هنايا حنا غادي نزوميو عليهم بلوس باش يبانو لينا بلو فاسيلمون. فين هو الزوم سي سا on va zoomer. Bon, ça marche pas mon zoom. لاحظوا هنايا بهذا النيفو هذا شحال من مره حنا نقادو كوم يلفو. دونك هذا النيفو هذا مهم. هاد 809 دون الباسي كان عندنا بليزيور جور وقفنا فيه. اوكي دونك الا بغينا دابا نزيدو الفوق هاد 809 هذا خصنا نمشيو خصنا الا كاسين هاد 809 فاحنا غادي نمشيو فاسيلمون لهاد 869 ابري سا هاد 900 اللي قلنا. دونك با دونطري قبل ما نفوتو هاد 809 اللي كاينه ولا 810 نقولوا تقريبا 810 با دونطري possible. Si on veut entrer, faut qu'on dépasse le prix هذا
une cassure ديالو convaincante avec un volume, pas de divergence, pour aller chercher le premier objectif هو هاد 869. Deuxième objectif هو هاد النيفو هذا ما بين 890 و 900. اوكي دونك الى لاحظنا حاجه اخرى من اللي كنا تنهضروا في الويكلي، هاد النيفو ديال 900 فهو هاد النيفو هنايا. فتنا هذا شحال تقريبا الماكسيموم ديالو، الهاي 78 هذا اللي كاين هنايا. مي كنا هضرنا قلنا كاين واحد الفيبوناشي 61% هنايا، اي هاد 78% ديال فيبوناشي اوسي 930. اوكي دونك هاد la zone هذه c'est une zone aussi à moyen terme donc je parle de court terme, je m'excuse في الديلي فيكون عندها une pertinence. donc c'est ça pour le daily. une cassure ديال هاد 810 convaincante avec des volumes، شي حاجه تكون بحال هذه. اوكي شي حاجه كبيره ما تكونش صغيره كومسا. دونك حنا تنشوفوا هاد النيفو كنوصلوا ليه وبقينا واقفين تحته. اوكي MACD pour le moment, à long terme, oui, il y a une petite divergence, mais à court terme, il n'y a pas de divergence. RSI est la même chose, ok. Important ici qu'on a le RSI, on a cassé la ligne اللي كانت عندنا ديال نيجاتيف. donc on est فوق هذيك la ligne, ce qui est très bien. En même temps, on a une deuxième ligne de تراسيوها من هنايا. اوكي دونك حنا غادي نديروها بلوس تبان لينا في البلاصه ديالها. حنا هاد لا لين هادي فتناها دابا، كاسيناها فتناها، دونك سكي تري بوزيتيف. اون ان دوزيام لين دو توندونس اللي هي كاينه هنايا، حنا فوقها دابا غادي نفوقها. دونك سا سي بوزيتيف pour le ce qu'on dit pour le RSI, l'indicateur RSI. Le MACD on est positif, on n'a pas de divergence. Oui, il a de la divergence اللي كانت عندنا هنايا، فالeffet ديالها il est déjà passé à mon avis. ok donc il n'est plus pertinent. هو هاد le retracement اللي كان وطلع. ok donc une cassure 810, on va chercher 870 ou la 869 et pour un objectif à court terme ديال 900 zone ديال 900. ok donc c'est ça un petit peu les scénarios اللي كاينين ديال سناب. نتمنى تكون يعني دوني دي ريبونس ولا اجوبه للاخوان اللي كانوا تيتسائلوا على سناب وشنو هما الديفلوبمون فيهم. on va surveiller le prix. donc si le prix هو le maître, ok, c'est le prix qui détermine qu'est-ce qu'on fait. donc نتمنى ان شاء الله تكون عجبتكم هاد الاناليز هادي واستفدتوا منها. الاخوان اللي هما ديجا انسكري في لاشين ميرسي بوكو. الاخوان اللي مازال كيزيتوا ولا مازال ما شافوش لاشين، نتمنى ان شاء الله انكم يعني تانسكراو في لاشين، دير لايك من جانب ديالكم بوغ مونكوراجي بوغ انكوراجي لاشين، ويوتيوب اوسي ملي تتشوف لي لايك ديالكم وانكم تتحبوا لي فيديوهات تعجبكم، فيوتيوب تانكوراجي لاشين و il suggère la chaîne à plus d'utilisateurs. Merci beaucoup, prenez soin de vous, bon trading et à la prochaine, Inch'Allah.